سلام كما يصنعهم ذكركم تعاتلتي اذا مدب مخرج ما يوانيو ازنا يلوم حزنا يزلنا زعبا دما اب حمد استكر خونيو حمد اقداسنتو نتايو اقامو كما يمثل كغبرلو زغبا طنقاقታት ወስተዝብል ነጥብታት አልዕልና ለና አብዝና ይሎሚ አልዕልና يزلنا እስቲ ሞያ መخرجنا አብ ስቱዲዮና አዲምና يزلنا አቶ ድርማስ ስልጣን ላዕልዋይ ተመራማሪ ፍርያምነት حمد አብ ሚኒስትሪ ሕርሻ እዩ አቶ ድርማስ እንኳን ዳሕመጽና አብ ስቱዲዮና رايكم زغطاسو صنحو اب حمد زتكور يوتنا يلومي زعبانا مو كما توخنا ناغن بحريا هابتي كنبل كلنا انتي مالسنا يبو كنجمر يعني لي اديب بحريا هابتي كنبل كلنا بحافش انتايو بتعدلتيو بتفطرو ناي تعدلتيو ن استفالي قطباوي اندسترياوي كومون غلاو زهونه معلاتات زوعل طر نغرات زحوفه اكاليو نحنتي هاجركا نهلاويان كومون قطباوي معباليان ازيم حاجستيهم مالتي زوم بحرياو هابتون لكلنا بكلتينا نغفلهم توم حدا توم كتكو زخولون كتكو زيكولون بكلتينا نغفلهم مالتي توم كتكو زخولو نتايو تقملهم كلها زي ودوها ويدما نابت نبور زملسو كونو هلو كم بعد صحاي ماي اغراب حمد نبعلو كومون نفاس كتعال كله توم كتكو زي كله وي ما زي حدوسو إلنا نتقسم كا حنسب مستقام كلهم كابت زنبرم عقن ناقنسو زغدو كم غاز ندادي كسل ولا معدنات ناي بعل ورقي نحس كالن كتعال دغل مالتي هاي سلازي حمد حدا خبه بهرياوي هبت متن انتايو حمد حمد باستفالي كيلاتات نناتو مغلصو هو مخلي مهنياتو ابستفالي معلا سلازوعل بحرشاو مداي كنريو خلنا كن حمد ابل علواي قتلاني حد مريس ركب كوينو نتكلتي تزليوم معزاتات ويد ما معدنات حاويفو زركب اب عبيتن اب توتن تالي حغاز زغونه مالتي توم نبلم درنا معدنات راي زيكونو نبعلو ما يبونتا تخلي زقربلنا نحدا خوينو تي حمدي مالتي سلازي اب قربنا يمغنا ازيو اغداسي حبتي ويد ما صغاي مالتي بحبش احمد كن كلنا اربعه اكلات اللو زيوم انتم توم معدنات تلنا نطقسم 45 ميتاوت كفالنا احمد كحزو خلو توم 5 ميتاوت كا ازم بحرياو نغرات اب احمد زركو بزحقفيو تا صرفت 50 ميتاوت كا بماي ويد ما باير انات اير ويد ما انات محالفه تتعز بوتا مالتي حراي اقاو محمد كا بخمي يغلص اقاو محمد مسروتو وندن حدا خوينا كاب اخاوي زمسرت اخاوي هون كلنا ثلاثه عينت اخاوي هم زلونا زم زبلنا ما اخاوي خا نناتهم معدنات الله مالتي ስለዚህ اب معدنات باللي ስለዘሎም حمد كدغس كله مسروتو كاب زم اخاوي مالتي زم اخاوي بستفالي مداي እና ተፈናጨሉን እና ብደቀ አካልና حمد ይበጽሑ ማለትም ከም ተወሳኺ ኸ ምሉ ዋጥናይ ክሊማ ካብናብን ቦታውን ነቲ ባህሪያትን ጠባያትን ናይ حمد ከም ዝልወጥ ገብሩ እዩ ናብነት አብርቱዕ ዝናብ ዘንቦ ቦታ ዘሎ አይነት حمدን ትሕዝቱን ባህሪያቱን ካብቲ ብዙሕ ዝናብ ዘይዘንቦ አይነት ቦታ ዘሎ ናይ ትሕዝቶን ናይ ጠባያትን ፍልሊ አዝዩ ብዙሕ ማለት እዩ كمون اب موقت ويد مارسني كنمصو خلنا ابزحل بوتا زلو عينت حمدن اب مو بوتا زلو عينت حمدن ببيني مالتي اذا خنبل كله كابتي نايتوم عاوي حزب كس معدنات مزي ملوات اناي كليما مالتي كابوتانا بوتا كليما سلازفاله مالتي اتتحستون بحرياتني حمد كا ناتفاله يخيد مالتي بالحريو صعب كونتات اتكلت مالتي بحافشا اغراب كهونو هلو تومسن هيوتاينا بمريض زلو كهونو هلم سعر كهونو هل كاد قطعتهم كهونو هل ስለዚህ ዚአቶም ካ ናይ ገዛ ርሶም ኣብቲ ባህሪያትን ጠባያትን ናይ حمد ወላ ማዕሉ ኣብቲ ትሕስቶ ከም ዝፋላሊ ይገብሮ ማለት እዩ ንኣብነት ኣብ እኹል ኣግራብ ዘሎ ጫካ ዝኾነ ዝርከብ ዓይነት حمد ኣብ ሓደ ቀላጥ ቦታ ዘሎ ዓይነት حمد ኣብ ትሕስቶን ኣብ ባህሪያትን በበይኑ ማለት እዩ ስለዚህ ኣብ ጽልዋ ኣለዎም ማለት እዩ ዚአቶም ክንብል ከለና ማለት እዩ ከም ራብዓይ ንጠቕሶ እቲ ቅርጽ መሬት ናትና ማለት እዩ اب غلاغولن اب صداف بوتان زلو حمد اقاوم امهن ولا تحستهم
በበይንዩ ማለት እዩ ኣብቲ ባህርያትን ኣብቲ ጠባያትን ናይቶም ናይቲ ኣሕመድ ከዓ ይፈላለዩ ማለት እዩ ከም ሓምሻይ ዝጥቀስ ግዜ ማለት እዩ ምክንያቱ ሓደ ሓመድ ክንብል ከለና ሙሉእ ቀፀላ ዘማእከለ ክኸውን ክኽእል ኣለዎ እዞም ቀፀላታት እዚኣቶም ካብቲ መብዛሕትኡ ግዜ ኣብ 6 እዮም ዝኽፈሉ ካብቲ ሂመስ ዝበሃል ወይ ድማ እቲ ዝለዓለ ብስበሳ ናይዞም ክንብሎም ፀሓና ኣትክልቲ ይኹኑ ካልኦት ነገራት ማለትዮም ዞም ባህርያውን ነገራት ዝሓቆፈ ኮይኑ ፀሊም ሕብሪ ዝሓዘ ኮይኑ ኣብቲ ላዕለዋይ ቀፀላ ዝርከብ ብኡ ከዓ ናብ OABC ኢሉ ክሳብቲ ከውሒ መሰረት ናይቲ ፕሮፋይል ወይ ድማ ቀፀላታት ናይ ሓመድ ዝበፅሕ ነዚ ኩሉ ዘማእከለ እንድሕር ዳኣ ኮይኑ ፅቡቕ ዝማዕበለ ሓመድ ኢልና ክንፅውዖ ንኽእል ኢና ምክንያቱ ሓደ ብሓደ እቶም ቀፀላታት ከተለልዮም ስለ ትኽእል ማለት እዩ እዚ ከዓ ኣብ ምንታይ ይውሰን ማለት እዩ ኣብቲ ግዜ ነዚ ኣቃውማ ናይ ሓመድ ዝወሰደ ማለት እዩ እቲ ሓደ ከዓ እንታይ ክንብል ንኽእልና ኣብ ሓፂር ግዜ ሙሉእ ዝኾነ ቀፀላታት ዘይሰርዐ እንተኮይኑ ከዓ ዘይማዕበለ ሓመድ ክንብል ንኽእል ነዞም ክንብሎም ፀሓና ቀፀላታት ከዓኒ ብምልኦም ከማልእ ኣይክእልን ማለት እዩ እዚኦም ተም ሓፈሻዊ በቲ ስነ ፍልጠት 5 ንኣቃውማ ሓመድ ዘማእክሉ ነቲ ናቱ ትሕዝቶን ባህርያትን ጠባያትን ከዓ ዝውስኑ እዮም ማለት እዩ ከም ሻርሻይ እውን ክጥቀስ ዝኽእል ናትና ንጥፈታት ኣብ ሕርሻ ንገብሮ ድማ ካብቲ ዝነበረ ባህርያት ናይቲ ሓመድ ናብ ካልእ ጠባይን ባህርያትን ትሕዝቶን ከም ዝኸይድ ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ እዚ ክንሪኦ እንድሕር ዳኣ ኮይና ንኣብነት ሓደ ንፉዕ ሓረስታይ ንግራቱ እቲ ዝድለ ድኹዒ እቲ ዝድለ ክንክን ኩሉ ክገብረላ ዝኽእል እንድሕር ዳኣ ኮይኑ ካብቲ ኣቐዲሙ ድኹም ወይ ድማ ሕምቕ ዝበለ ጠባይ ወይ ድማ ባህሪ ዝነበሮ ወይ ድማ ትሕዝቶ ዝነበሮ ሓመድ ናብ ኣዝዩ ዝሃብተመ ፍርያም እሞ ድማ ልዑል እቶት ክህብ ዝኽእል ሓመድ ክቕይር ይኽእል እዩ ስለዚ እንታይ ክኸውን ኣሎ ማለት እዩ ትሕዝቶ ይቕይር ኣሎ ብኡ መጠን ከዓ እቲ ባህርያትን ኣቃውምኡ ናይቲ ሓመድ ከዓ ይቕይር ስለዚ ብሓፈሻ ኣቃውማ ሓመድ ክፀሉ ዝኽእሉ እዞም 6 ክጠቕሶም ፀናሑ እዮም ማለት እዩ ፅቡቕ ሓመድ ከም ባህርያዊ ፀጋ ሂወት ኣለዎ ንብል ኢና ስለምንታይ እጂ መብዛሕትኡ ግዜ እንታይ እዩ ሓመድ ሂወት ኢና ንብል ምክንያቱ ሓመድ ከም ፀጋ እንድሕር ኢናዮ ድሕሪ ማይ ኣብ ካልኣይ ደረጃ ይስራዕ ማለት እዩ እዚ ዝኾነሉ ምክንያት እንድሕር ዳኣ ክንጠቅስ ኮይና 95% ካብ ጠቕላላ ዝፈሪ መግቢ ኣብ ሓመድ እዩ ዝምርኮስ ማለት እዩ ካልእ ድማ ብዓይንና ክንሪኦም ዘይንኽእልን ብዓይንና ክንሪኦም ንኽእልን ኣዝዮም ብዙሓት ሂወታውያን ዝሓቆፈ እዩ ንኣብነት ክንጠቅስ እንድሕር ዳኣ ኮይና ኣብ ሓንቲ ግራም ሓመድ ማለት እዩ ኣብ ርብዒ ናይ ሻሂ ናይ ሻሂ ማንካ እንድሕር ዳኣ ርኢናዮ ልዕሊ 10 ቢልዮን ዝኾኑ ዝተፈላለዩ ስነ ሂወታውያን ኣለዉ እዚኣቶም ኣትክልቲ ክኾኑ ይኽእሉ ወይ እንስሳት ክኾኑ ይኽእሉ ማለት እዮም እዚ ማለት እንድሕር ዳኣ ሪኢኻዮ ብመንፅር ናይ ብዙሕ ህዝቢ ዓለም ልዕሊ ብዙሕ ህዝቢ ዓለም ኣብ ሓንቲ ግራም ናይ ሓመድ ኣሎ ማለት እዩ ስለዚ ማዕረ ክንደይ ኣገደስቲ ዝኾኑ ሂወታውያን ዝሓቆፈ እዩ እሱ ጥራይ ዘይኮነ እውን ሓመድ የስተንፍስ ኢና ንብሎ ንምንታይ ዳ የስተንፍስ እንድሕር ዳኣ ኢልካዮ መብዛሕትኡ ግዜ ናይ ኣየር ዘሎ ንምልውዋጥ ናይዞም ጋዛት ከም በዓል ካርቦን ዳይኦክሳይድ ኦክሲጅን ምስኡ ተኣሳሲሩ ዝኸይድ ስለዝኾነ ሓመድ የስተንፍስ እዩ ንብሎ ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ እውን እንታይ ኣሎ ሓመድ ነቲ ተኽሊ እቶም ዘድልዩ መኣዛታት ብሓገዝ ናይዞም ክንብሎም ፀሓና ስነ ሂወታውያን ወይ ድማ ናይዞም ማይክሮብስ ኢልና ንፅውዖም እቲ ዘድሊ መልክዕ ናይ እታ ተኽሊ ደልዮ ዓይነት መኣዛ ቀይሮም ናብቲ ንቡር መልክዕ ከቕምዎ እንድሕር ዳኣ ኮይኖም ህላወ ናይዞም ሂወታውያን ነገራት ኣብ ሓመድ ክህሉ ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ሓመድ ክንሪኦ እንድሕር ዳኣ ኮይና ህያዊ ወይ ድማ ሂወት ኣለዎ ንብል ምክንያቱ ንሕና ንባዕልና ህላዌና ኣብ ሓመድ ዝተመርኮሰ እዩ ረጊፅካ ንኽትከይድ ትደልዮ ነገራት ካብ ሓመድ ንኽትረክብ ኩሉ ነገር ኣብ ሓመድ ዘማእከለ ስለ ዝኾነ ብሓፈሻ ሂወት ዘለዎ ሓደ ባህርያዊ ሃብቲ እዩ ኢልና ንፅውዖ ሓመድ ዓይነታት ኣለዎ በሃል ስለዚ ዓይነታትን ኣገዳስነትን ብኸመይ ይግለጽ ናይ ሓመድ ብሓፈሻ 32 ዝበፅሑ ዓይነታት ሓመድ እዮም ዘለዉ በብቲ ናይቶም ሃገራት ዝገብሮ ክፋል ከዓ ክፋል ይኽእል ማለት እዩ ክንሪኦም ንሕር ዳኣ ኮይንና ግን 32 እዮም ካብዞም 32 እቶም 12 ዓይነታት ሓመድ ኣብ ኤርትራ ንረኽቦም ማለት እዩ እቶም ብብዝሒ ሸፊኖም ዝርከቡ ኣብ ውሽጢ ኤርትራ ንሕር ዳኣ ኮይኖም ግን 6 እዮም ማለት እዩ እቲ ዝበዝሐ ሌፕቶሶል ዝበሃል ዓይነት ሓመድ ኮይኑ እዚ ናይ
ካልሲየም ካርቦኔት ትሕዝቶ ዝለዓለ يخون زهون المغنيات كان تايو تناي كالسيوم ناي مغنيسيوم تحسو حمدناتنا ناي عندنا زرع على سلازهونه مالتي سوترا زي يكونوا تايو حمد بحفشه مالتي نايزوم كنلم صحنا ناي كالسيوم ناي مغنيسيوم كالتالو معدنات نزحقوا فسلازهونه اتوم عينتات حمد كا ابتحستون هلاون نايزوم كنت اوسم صنحنا معدنات ዝተመርኮሰ ይኸውን ሱጥራ ዘይኮኑ ካብቲ ምስረታ ዞም ብምሎም ኣቀዲምና ጠቕስናዮም 6 ዓይነታት ካብኣቶም ተመርኪሱ ዝቆመ ስለ ዝኾነ ባህርያት ናይዞም ኩሎም ክንጠቕሶም ፀናሕና ኣብቲ ትሕዝቶ ናይቲ ሓመድ ዝተማእከለ ይኸውን ማለት እዩ ሕጂ ኣቀዲመ ጠቂሰ ፀኒሐ እዚ ሌፕቶሶል ብከምዚ ኣቃውማ ዝመፀ ስለ ዝኾነ እቲ ናቱ ናይ ካልሲየም ካርቦኔት ትሕዝቶ ዝለዓለ ኮይኑ ኣዝዩ ዕምቆት ዘይብሉ درجات بس هي كفالنا إيرتا 5 مئات شفينو نرهبو مالتي بالهريو زينا يبع الفيرتيسول كامبيسول زبالو حاجه نناتو مالتي نعملت اب كامبيسول تمسنا 10 مئات كابت على صفحتنا مريتنا إيرتا يشفن مالتي زي كامبيسول نتايو صحقنا حرشه نبتا زكايدلو عين حمل نحدا خوين نابكم درجه يمعبل مالتي እቲ ቨርቲሶል ንብሎ ግን 10 ሚታውት ናይ ጠቕላላ ናይ ስፋት ናይ ኤርትራ ዝሽፍን ኮይኑ ኣብ ዋላኻ ዝተመርኮሰ ዓይነት ሓመድ እዩ ማለት እዩ እዚኦም ዋላኻ ክብል ከለኹ ኣብቲ ኣቃውማ ናይ ሓመድ ኣብ ሰለስተ ዝኽፈል ሕፃ ዋላኻ ዱኻን ድዩ እዚ ናይ ዋላኻ ትሕዝቶ ዝለዓለ ንሕዳ ኮይኑ ቨርቲሶል ንብል 10 ሚታውት ይሽፍን ማለት እዩ ካልእ እዞም ሶሎን ቻንክስ ሪጎሶልስ ዝበሃሉ ኣለዉ እዞም ሶሎን ቻንክስ ንብሎም እዚ ናይ ጨዋምነት ባህሪ ዘለዎም ኮይኑ بحفشة بزناي كبابناي كوستال إيرياز بهالناي إيرتا أوينا بزيادة نرهبهم تم ريجو سولس بهالوا بزناي كبسا خوينهم درجاناي 3-4 سنتيمتر أمكوت زلوا عينت حمد بدهريوغن ناي كوحي زلوا حز أمكوت زي بلهم عينت حمد مالتيهم زيادهم كأتي سرف الميتاوت يشوفونوا مالتيو أبتي عينات حمد بناي حرصوت كنكيد نحدا خوينا ناي جزاء رسوم مجلس لهم نابنت زي ولاها زي دوخا زي حصا إلهم ببتيناتي أقاوما ويدما زنقنا يزوم سلسة نجارات كا أتي بقعتو ويتحسو بخوم ومجدي العول ما أكلاي تحطي لهم كا يخففلوه مالتيهم كم زي نحدا أجرهم كفافلهم ودما انت عينت أزرتي أو يزورو تاكو لهم بخمي مجدي يحزوا ويد ما بخمي مجدي يتوقعوا لها ملو أفلط أو يهلوهم مالتي بحبشة جن بتساينسوا مداي ويد ما بس سنفتوا مداي بزم أقدم أسوعهم نجاراتي عينات حمد زقوا مالتي. هلا بفلايسكي أقد لسنة مرمرة تعيش حمد بخمي زقلاز سلمتنا مرمرة نقول له نحمد مستعنا تأساس ردو حجي بحافشة انتايو مرمرة حمد مكيات الصحة انت عينت ناي محدرة مقد تقم انت عينت أزرق تتزر دخم نايتي حمد كان تاي مهانون مفلات يوز حجز مالتي حجي أبتي مرمرة ناي حمد أبيت فتنة ويدما أب لابراتوري ستوسن أمسو وسيتكا كنت فلت أتغليها أب جراد كاوين كاون كنت تي تحسو انتاي يمثل نبي قصو يزوزدكا ويدما تا عينت ناي محدرة مقد تقبرها لكها زيادة يحجزكا مالتي حج انتاي نعوت أزيكوني بحافشات مرمرة حمد أفتي محدرة ناي مريت كاي طعمكا تحسو ناي حمد كا أفتوم ما أزاتات ويدما زوم معدنات ناي نتغل زوجل كلو نعوم مجمجمو خونكا أقابة ناي ماي معرغن دي ماي أقبل كاي يغقل حجزكا يغقل انت عين الدقوق تقام لك انت عينت ازرقتي كزرق لك نزب حفش هيو زي حقسكا مالتي حجي ابتناي لابراتوري مداين هرا متينا حمد اتيناتو فيزيكاوي طبيعات انت يمثل تعزم مالتي ابنت اتزنق حمد كنلو صحنا كنديز اكل حصا زقومي كنديز اكل والاها وي دوخا زقومي مونياتو ابزي زنق حمد نايزوم سلستيوم proportion مسرعها ترها انت عينت بحر الله تفلت تخيل مالتي قال اب سجاده ناي حمد الو دو يلن اب لابراتوري
كيدكا تريو تخليها بعينها ريقها ون كتلليو تخليها سجادة معرخ ندي تسجد له حدا سجادة ناي حمد الله هينو أب مزرعة ناي ماين ناي سور ناي مسركهن هاسيا كفتر سلازغل تسجادة ناي حمد تاي مسلك تريو تكلال لك مالتيو كالون حبري نبعلو ناي حمد انت عنت بحر ويت أبايا له وانت عنت حستو لون كتلليو تخليها سلازي زي أب لابراتوري نتي فيزيكاوي أباي كجلس كله كيميكالاوي طبيناتو هاني كم نابنت حصو ناي نيتروجين ناي فوسفورس ناي بوتاسيوم كلهم تم 15 بأتاتات زبالو ويدما معدنات انتقل دما نعبيتان نؤتتان ازيوم اقدست زهونو كاب حمريها ترحبو مالتي بحبشا حنتقلي 10 منت زاخلو بأتاتات يمزليوها توم سلسته كاب حمل اي ترحبو منها منهاتو كاب كربون هيدروجين اوكسجين سلازهونه كاب اير ترحبو متخليها توم 15 ግን كاب مريت يترحبو سلازي جاءتهم كناتهم عقل انتاي يمثل اينايو نعبيتن نؤتوتن ناي تخلي دريتو زلون مفلط اب لابراتوري كيدكا تي كيميكالاوي طبيناتو كتليليو تخل مالتي እንደገና ናይቲ አህመድ ምጽተ ምረት ዝባል ወይ ድማ እዚ ፒኤች ንምንላይካ ይሕግዘካ ማለት እዩ ኣብዚ እንታዩ ንኣብነት በሓበሻ ኣብ ኤርትራ ናይ ኣሲዳዊ ባህር ዘለዎ አህመድ የብናን ምክንያቱ ዝናብናትና ኣዝዩ ትሑት ስለ ዝኾነ ከምዛ ዓይነት ባህሪ የለን እንደህርዳ ከምዛ ዓይነት ባህሪ ናይ ኣሲዳዊ ወይ ድማ ልዑል ዝኾነ ናይ ምጽተ ምረት ናይ አልካላይን ትሕዝቶ ዘሎ ከምናትና ዓይነት አህመድ ንሕር ሃስያ ኣብ ዘራእቲ زورد نحردا خوينو انتاي عينت محدرات تقبرلو تخيل نعقو مقمقمون يهونكا نابنت مبزحتهم زوم كنولهم احنا نيتروجين فوسفورس هونو كالوت مالتيو ناتهم كسامامعهم زخيل عينت ناي مسأته مرت درجالو مالتيو هجي لعلت يلو بخميت ونسون ابنت اذناي الكالينيتي نحردا على عليلو سالفر بموساخ قرب نابتي شدشنت بحموشه ويكساب شوعتت بحموشه زلو نخلو ازرتي مچو زخونه عينت بيش ناقولو تمصو يحجزك مالتيو اسيداو ባህር ተለዋ ኸ ናይ በዓል ኖራ ገለ ብምሳኽ ዝያዳ ናብቲ ንብሩ ንኽምለስ ዝሕግዛሎ ማለት እዩ ኣብቲ ባዮሎጂካዊ ትሕዝቶ ተመፂና ድማ ህላው ናይዞም ክንድሎም ፀሓና ስኒ ህይወታውያን በቶም ናይ ባህርያዊ ነገራት ኣብ ኣሕመድ ተሓቂፉ ዘሎ باوتوم مسرح خاك تقصو تخليها مالتي زم بحرياو نغات بلكو زي بملو ناي كومبوست بولو ناي تفاعلي دخي بولو ناي ترف مرف ناي اتكلت بولو او زلو انسات كله بملو امزياتهم ناتاتهم نطفات انتاي يمثلكا نت بحرياو ملكع ناي تحمد كتلليو تخليها مالتي زي حجي كله اب لابراتوري كتقبرو كلها مالتي نا حرصوت ግን نا لابراتوري خيكودو ناي ገዛ ርሶም كلليلو زغولو ወይ ድማ ፈተና ካይድሉ ዝغول መገታት አሎ ንኣብነት እንድሕር ዳ ሓደ ሓመድ ጥዑን ዝሓሎ ወይ ድማ ፍርያሚ እኹል ዝኾነ እቶት ክበና ክእሊና ንሓስብ ትሕር ኮይና እዞም ኣብ መሬት ዝርከቡ ጎንደራ ወይ ድማ እርዝወር ናቶም ህላውነት እንድሕር ዳ ሪኢኻ እቲ ሓመድ ካውን ጥዑይ ምዃኑ ከተለልዮ ትኽእል ምክንያቱ መብዛሕትኡ ግዜ እዚኣቶም ኣብ ጠሊ ዘለውን እኹል ዝኾነ ባህርያዊ ነገራት ዝሓቆፈ ዓይነት ሓመድ ጥራይ ስለ ዝርከቡ ማለት እዮም ካልእ ኣብዚ ናይ ዝና ኣሕመድ ድማ እንታይ ክገብር ይኽእል እዩ ሓንቲ ጥርሙዝ ኣምፂኡ ዝተወሰነ እማኾነ ኣሕመድ ካፍታ ናቱ ኣምፂኡ ማለት እዩ ብማይ ገይሩ ብምውዝጓዝ ን24 ሰዓት ዝከም ዝብል ገይሩ እዘን ክንብለን ፀናሓና ሰለስተ ዓይነታት ኣሕመድ ማለት እዩ ናይ ሑፃ ናይ ዋላኻ ናይ ዱኻ ማለት እዩ እቲ መጀመርያ ናይ ሑፃ ክዘፍፊ ማለት እዩ ብድሕሪኡ እቲ ዱኻ ብድሕሪኡ እቲ ዋላኻ ማለት እዩ ነዚኣ መስመር ኣምፂኻ بمعقان كندي زاكل حصا አሎ كندي زاكل ولا አሎ كندي زاكل دوها አሎ ይልካ ታ አይነት ዝና አህመድ ወይ ድማ ቴክስቸር አሎ አህመድ ከተለልዮ ተኸሊሃ ማለት እዩ ኣብዞም ናይ ባህርያውን ነገራት ጋር ልክ ሓምዛ ሕጂ ክንገብራ ፀሓና ኣብታት ኡሙስ የቲ ሓምስ ጎጽጎጽ ካያ ኣብ ላዕሊ ዓፍራ ይገብር ማለት እዩ ስለዚህ እሁል ዝኾነ ባህርያውን ነገራት አሎ አህመድ ይልና ክንግንግም ንኽእል ከምኡ ዓፍራ ተዘይገይሩ ግን ናይዞም ባህርያውን ነገራት ትሕዝቶ ውሕድ ዝበለ ስለ ዝኾነ ዱኽዒ ባህርያዊ ዱኽን ንሕውሰሉ ወይ ድማ ነቲናትና ኣሕመድና ክብ ከነብሎ ክንፅዕር ክንክእል ኣለና ማለት እዩ ካልእ እውን እዚ ኣቾቶ ቪነጋር ዝበሃል እሱ እውን ነቲ ናይ ፒኤች ወይ ድማ እቲ ጨዋምነት ናይቲ ኣሕመድ ንምፍላጥ እቲ ኣሕመድና ኣምፂና
ناتنا الكلاين سلزخون بحافشو مالتيو ازينا اسيد بحر زلو اتشتون حردا مسو وسخبلنا قوت تبلنا بزنا أربعة بلنا سمعنا شو بالدمس نهر سمعوا التي بي اتش ناتو ازيو لعدل لو مالتيو كوما عين الدمس انت زي سمعنا جن دهان زهونه سلزلو صقم زبحر بهانز مقتات ناب لابراتوري ويد ما ناب كالو خيكركا مسرتاو زهونه تعزبتي نايتي حرساي بزيوم كخيد خيديو اب كنتنا بزياتهم جن بحافشاتي ممرمري ويد ما نسوم تعزبتو وزدلو زغبهم ابتي أوصلتي زر تفاعلي حبرتات دخمتنا يزوم كنو لم تحنا معدنات أفتي قوسنا يتم تخلص لزر أو انت عزبت وسيلكا ناتكا نيقل سعرسها ناي محدرها ويدما نتي ناتكا مريتكا نامنوبن نملاس تاخد قبر كام زلكا بزن قدو توستن تخل مالتي هراي حامد فريام نخون انت عينت أقبابك متقامي دلي بحافشا انتايو حمدنا دهام ندحر له مدما نامنوبر كن مدسون نحر خوينا استفالي مقدتات اللو مالتيم تي كندغن وحد امين وهود محدره فريام نتحمد متقام مالتي ازنتايو حصرتنا يزوم مازاتات ويد ما معدنات نحرالو دخعي كتب كتقاللك مالتي بارياو دخعي قماو دخعا بمطونو مالتي مبزحتو غيزه كن تقماوي دخعي هون تي قماوي زخونه صره بالعت انت زي تطقيمنا وي تمراصي مونياتو نزم كنلوم صحنا نحمد هياو زغبرو هيوتاوان نعوم حاسيا سلازور دلهم بزياده افت بحرياو دخعي نتي حصرتنا يزوم معدنات نمتكا كوهب يقبو مالتي بالحريو زمص ناي معقاب ماين حمدن مناتو مكلخالنا يفقر مريت ازيو وسانيو معقاب ماين حمدن حدا اكالناتيو مس مكرابت اساسيو تغيروها زبلص يخون مالتي كالا عينت مقدون علو انتاي نسو مزوار زرعات مقبار مالتيو نابنت مسزوم طراتات مس زوم اكل مساتهم نا تزاوركا مزرعون نامدبر كتموسو تخليها مالتي تايزي بتي تحستوتهم اقدمهم بتا تخلي توسدو معدنات بتم نايتهم طراتات كاني نامنت كم بعل نيتروجين نامنبر نهتموسو نحدا هنكا نايزوم طراتات مزرعها يقدسكا مالتي ازي حدا اكلناتيو كم زغلو حرساي ناتنا زغبرها نستوسن غيزه تيسق مقداف مالتي كي تقلكا نتوسن غيزه مقداف كان ببحري نابتي زنبرو تحستو وي دما نابتي اقديمو زنبرو خناتات غيزه وسيدو توم معدنات تداليوم نتا تخلي قربات نو غونها عرفت ديبكا نابتي نات فريامنتو تحلو لها مالتي كال ازري بحبار نعمنت كلته عينت ازرتي بحساب مزرع مشلا مس بالونغا وي دما سناي سكم كومنا غبركا كلته عينت ازرتي مزرعون اكلنا تي نايزي كنلو تاعنا محدراني حمد ناي فريامنا حمد مالتي كم توساغي ابتي ناي غزينا زارا ابينا غزي تاعن زرت رحقت ويدما امونغوتهم نزرهم ازرتي رحقت حليخا مزرع غبو زغونه ناي صحياي محدرا مكياد موغاد اسكم زايدنا حنا ناي قماوي صربع لخون قماوي دخعي ولا ايتوجد كن قرب كنستو بلو مالتيو استفالي عين تالو مالتيو ازي بوهد محدرة نتينات كافر يمنت ناب نبور نملاس كحجزك يخدم مالتي زيهم كلهم أجابات ناي محدرة فريامنت حمدي مالتي. حريت أنا حمد من الباس مسلاق قديمات زنحت كتا أثرت خلال درمس لأن حمد بخمي كنحلو يقبا فلاي أب أتاق ما دخعي زبالكايو كماماوي تزي وقدنا يمرز نهايلكا بفلاي حج لومي باريا ودخعي زي كومبوست بحال مزالو مسوء تأساسير كان تايم بالكا جنتايو كل جزء تعنو زحلو حامد ألنا هن بنحدا خوينا تم أقدمنا كنقصهم زعنانا قصلاتاتنا حامد شدشتو ام كله خذلو مالتي حجي ابانا ابي ايرتان حدا مصينا زم شدشي عين رهمنا نرهم نخلتهم اربعه مالتي حجي انتايزي حدا بزح زنابيبنا بزحي اقراب ويدما اوصلتخا
يبنان مالتيهم تايزي እዚኦም ክንብሎም ጣሕና ኣውፅልቲ ኣብ ሓመድና ወይ ድማ ኣብ መሬትና ተተኺሎም እንተለው እቲ ዝወደቕ ቆፅለ መፅሊ ይኹን ኣብ ዝተርፍ ምስቲ ዝያዳ ናይ ማይን ናይ ሙቐትን ኣገባብ እንታይ እናበስበሰ ነቲ ሓመድ ግቡእ መልክዕ ወይ ድማ ግቡእ ጥዕና ንኽህሉ ይገብር ማለት እዩ ምስ ናይ ድቑዒ ከነወዳድሮ ኣሚን ከነገናዝቦ እንድሕር ደኣ ኮይና እዞም ንሓመድ ኣዝዮም ኣገደስቲ ዝበሃሉ ስነ ህይወታውያን ማለት እዩ ንዕኦም ዘድሊ መግቢ እዚ ባህርያዊ ድቑዒ እምበር ቀመማዊ ድቑዒ ኣይኮነን ቀመማዊ ድቑዒ ልክዕዩ ነታ ተኽሊ እቲ ዘልያ መኣዛ ወይ ድማ ዘልያ መልክዕ ክቕርበላ ይኽእል እዩ ነቲ ሓመድ ወይ ድማ ነቶም ኣብ ሓመድ ዝርከቡ ኣዝዮም ኣገደስቲ ህይወታውያን ግን ከገልግሎም ኣይክእልን ማለት እዩ ስለዚ እቲ ባህርያዊ ድቑዒ ምጥቃም ነቲ ጥዕና ሓመድ ናብ ንቡር ንምምላስ ይሕግዘና ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ብኸመይ መገዲዮም እዚኣቶም ባህርያውን ማሚን ህይወታውያን ነቲ ባህርያዊ ድቑዒ ናብቲ ተኽሊ ትደልዮም መልክዕ ዝቕይሩ ምስ ግዜ ማለት እዩ እሶም ተዘየለዉ እቲ ሓመድ እቲ ዝድለ ፍርያምነቱ ወይ ድማ መልክዑ ክሕዝ ኣይክእልን እዩ ብሓፈሻ ግን እንታይ እዩ እቲ ባህርያዊ ድቑዒ ነቲ ሕማቕ ናይቲ ሓመድ ወይ ድማ እቲ ድኽመት ናይቲ ሓመድ ናብቲ ንቡር ንምምላስ ኣዝዩ ሓጋዚ ይኸውን ማለት እዩ ስለዚ እንድሕር ደኣ ህላወ ናይዞም ባህርያውያን ዝኾኑ ነገራት ኣብ ሓመድ ዓብዩ እቲ ሓመድ ጥዕንኡ ዝሓለወ ይኸውን ኢልና ክንጠቕሶ ንኽእልና ማለት እዩ ብምንታይ መልክዕ ክንሪኦ ንኽእልና ሓደ ኣብቲ እቶታውነት ካልኣይ ከዓ ድሕሪ ዝተወሰነ ግዜ ዝኾነ ቁምሶ ሓመድ ወሲድና እቲ ትሕዝትኡ እንድሕር ደኣ ርኢናዮ ክብናብረን ዓብየ ንኸይድ ማለት እዩ ብሓፈሻ እንታይ እዩ ልክዕ ቅልጥፍ ኢሉ እቲ ተሳደልዮ ዓይነት እቶት ክትርክብ ኣይትኽእልን ኣብቲ መጀመርያ ማለት እዩ ንኣብነት እዚ ናይ ኮምፖስት ምክንያቱ ግዜ ወሲዱ ቅርፂ ናይቲ ሓመድ ኣማሓይሹ እዞም መኣዛታት ቀስ ብቐስ ምዞም ብዙሕነት ናይዞም ህይወታውያን ምክንያቱ መግቢ ስለ ዝረኸቡ ዘለዉ እሶም እቲ ናቶም ንጥፈታት እናዓበየን እናዘያይድን ስለ ዝኸይድ እቲ ቀረብ ናይዞም ማዕድናት እንተኽሊ ከዓ ብኡ መንፀር እናዓበየ ይኸይድ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ቁልጡፍ መልሲ ክህቡ ዝኽእሉ ወይ ድማ ቁልጡፍ ዝኾነ እቶት ክትረኽበሎም ትኽእል ዓይነት ባህርያውን ድቑዒታት እውን ኣለዉ ንኣብነት ከምዚ ሕጂ ተኣታትዩ ዘሎ ናይ ቦካሺ ዝበሃል ኣሰራርሓ ካልእ እውን ኣሎ ካብ ዝተፈላለዩ እንስሳታት ዓፅምቲ ጥሒንካ ዝዳሎ እውን ኣሎ ናይ ደም ንባዕሉካ ናይ እንስሳት ደም ማለት ንዕኡ እውን ኣማእኪልካ ኣብ መስርዕኻ ዝወሃብ ኣሎ ብዙሓት ዓይነት ባህርያውያን ዝኾኑ ድቑዒ ኣለዉ ዋላ ንባዕሉ እዚ ቀጠልያ ድቑዒ ተባሂሉ ካብ ዝተፈላለየ ቆፅለ መፅሊ ኣኪብካ ኣብ ሓመድ ብምግዳፍ ቀስ ብቐስ ናብቲ ዝበስበሰሉ ደረጃ በፂሑ ነቲ እታ ተኽሊ ደልዮ መኣዛ ዝቐርቡ ዝተፈላለዩ ዓይነት ባህርያውን ድቑዒ ኣለዉ ኮምፖስት ጥራይ ኣይኮነን ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ኣብቲ ባህርያዊ ድቑዒ ምጥቃምን እቲ ቀመማዊ ድቑዒ ምጥቃምን ኣብ ጥዕና ናይ ሓመድ በበይኑ እዩ ባህርያዊ ተኮይኑ ሙሉእ ጥዕና ናይ ሓመድ ይዝበካ ቀመማዊ ተኮይኑ ግን ጥዕና ናይ ሓመድ ኣይህበካን ነታ ተኽሊ እቶት ጥራይ ዝህበካ ማለት እዩ ሕጂ እሱ ጥራይ እውን ኣይኮነን እቲ ቀመማዊ ድቑዒ ንኣብነት እዚ ፃዕዳ ድቑዒ ወይ ድማ ዩርያ ንብሎ ናይትሮጅን ትሕዝቶ ጥራይ እዩ ዘሎ እታ ተኽሊ 15 ባእታታት ወይ ድማ ማዕድናት ይልይዋ እንድሕር ደኣ ኢልና እዚ ፃዕዳ ተሂብናዮ ናይትሮጅን ጥራይ እዩ ንዓኣ ክህባ ዝኽእል እቶም 14 ደኣ ካበይ ክትረኽቦም ግደን ካብ መሬት ክትረኽቦም ማለት እዩ ምክንያቱ በዚ ናይዚ ፃዕዳ ክትረኽቦም ኣይትኽእልና ትሕዝቶ ናይዚኣቶም ከዓ ኩሉ ግዜ እታ ተኽሊ እቲ ዘልያ ስለትወስድ ምስ ግዜ እንድሕር ደኣ እኹል ዝኾነ ናይ ባህርያዊ ነገራት እንድሕር ኣሎ ኮይኑ ናተክአ ወይ ድማ ናብ ትዝነበሮና ተመሓሸ ክኸይድ ይኽእል እዩ እኹል ዝኾነ ባህርያዊ ድቑዒ እንተዘየለ በዚ ቀመማዊ ድቑዒ እንድሕር ደኣ ነዞም ህይወታውያን ነጥፎም እንድሕር ኣሊና ኮይንና ግን ንመፃኢ እውን እቲ መሬትና ዝኾነ ይኹን መኣዛ ንተኽሊ ክቕርበላ ኣብ ዘይክእል ደረጃ እዩ ዝበፅሕ ሕጂ እንታይ እዩ እዚ ናይ ባህርያዊ ክንብሎ ከለና ነቲ ጥምረት ናይ ሓመድ ስለ ዘስጥም መኣዛ ጥራይ ዘይኮነ እውን ሓንሳብ ዝናብ ምዘነበ እውን እኹል ዝኾነ ማይ ከዝህኑ ስለ ዝፀንሕ ነታ ተኽሊ ንዝተናውሐ ግዜ ብዘይ ፅምኣት ወይ ድማ ብዘይ ስትረስ ናይ ማይ
እቲ ዝግባእ እቶት ወይ ድማ ዕቤት ከተርኢ ትኽእል ማለት እዩ ሕራይ ምናልባት ኣብ መወዳእታ ኣቶ ድርማስ ስልጣን ንሓረስቶትና በዚ ኣጋጣሚ ከተመሓላልፎ ትደሊ እንተለካ ብፍላይ ኣብ ሓመድ ኣተኪርካ ኣነ መብዛሕትኡ ግዜ ከመሓላልፎ ዝደሊ እንታይ እዩ ዝኾነ ሓረስታይ ተመራማሪ እንተኮይኑ ዝበለፀ እዩ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ግዜ ትዕዝብቲ ኣብ ግራትካ እናወሰድካ ትከይድ ኣለካ ማለት እዩ ንኣብነት ሎሚ ዓመት ፅቡቕ እቶት ሂባትን እንድሕር ዳ ኢሉ እንታይ ስለ ዝኾነ ፅቡቕ እቶት ረኺቡ ዘሎ ነዚ ብምልኡ ክትምዝግቦን ክትግምግሞን ኣለካ ማይ ስለ ዝተረኽበ ድዩ ወይ ድማ ሙሩፅ ዝኾነ ዘርኢ ስለ ዘምፀ ድዩ ወይ ናይ ድኹዒ ሓገዝ ስለ ዝገበረ ድዩ እንታይ ስለ ዝገበረ ኢሉ ኩሉ ግዜ መዝገብ እንድሕር ሒዙ ንመፃኢ እንታይ ክገብር ኣለዎ ኣበየኖት ዓይነት ኣዝርእቲ እንታይ ዓይነት ኣገባብ ናይ ምሕደራ ክካየድ ኣለዎ ንኽግምግም ወይ ድማ ንኽትንትን ይሕግዞ ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ እውን እንታይ እዩ ሓመዱ ኣብ ዝኾነ ናይ ንኣብነት ኣብ ሚኒስትሪ ሕርሻ መመርመሪ ኣሎ ናብኡ ከይዱ ዝተወሰነ ቁምሶ ሓመድ ሒዙ ከመርምሮ እንታይ ይመስል እቲ ትሕዝቱኡን ባህርያቱን ንኽፈልጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ እሱ እንድሕር ፈሊጡ ጥራይ እዩ ንመፃኢ እንታይ ዓይነት ምሕደራ ክገብር ኣለዎ ብዝኽእል ማለት እዩ ሓደ ሓደ እንታይ ኣሎ እዚ ናይ ቀማዊ ድኹዒ ስለዘይገበርና እቲ እቶት ናትና ውሒዱ ዝብል ኣዘራርባ ክህሉ ይኽእል እዩ ዳርጋ ብሓፈሻ ሓረስታይ ናትና ግን ኣብቲ ቀማማዊ ኣብዚ ቁርብ ግዜ ዘይኮይኑ ኣብቲ ባህርያዊ ድኹዒ ኣተኪሩ ስለዝሰርሕ ከምዚ ዓይነት ፀገም ኣይህልውን እዩ ማለት እዩ ስለዚ ባዕሉ እቲ ሓረስታይ ነቶም ኣብ ከባቢኡ ዘለዉ ሓረስቶት እናረኣየ እቲ ድኹዒ ብዝተኸኣለ መጠን ባዕሉ ከዳሉ ኣብቲ ናይ ፀረ ባልዕ ከዓ ኣብ ክንዲ ቀመማዊ ፀረ ባልዕ ዝጥቀም ውሁድ ምሕደራ ናይ ፀረ ባልዕ ስለ ዘሎ ብኡ መገዲ ገይሩ ከዓ ዝሓሸ እቶት ዝጠዓየ እቶት ማኣዝኡ ዝሓለወ ፍርያት ክረክብ ይኽእል ማለት እዩ ምናልባት ድርማስ ከም ናይ መወዳእታ ማለት መስርሕ ኣለዎ ድዩ ሓደ ዝኾነ ሓረስታይ ከመርምር ዘለ ሓመዱ ወይ ከመይ እቲ መስርሕ በዚ ኣጋጣሚ ዝኾነ እቲ መስርሕ እንታይ እዩ ዝኾነ ይኹን ሓረስታይ ካብቲ ናቱ ምምሕዳር ደብዳቤ ብምፅሓፍ ናብ ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር እቲ ናቱ ደብዳቤኡ ሒዙ ብዝተኸኣለ መጠን እታ ቁምሶ ወይ ድማ እታ ወካሊት ትበሃል ሓመድ ካብ ጉራቱ በቶም ክኢላታት ሓገዝ እንተምፂዋ ዝበለፀ ባዕሉ ዘምፃ እንድሕር ደኣ ኮይኑ ግን ነታ ግራቱ ምልእቲ ትውክለሉ ቁምሶ ሓመድ ሒዙ ናብ ሓልሓለ ብምኻድ እቲ ክፍሊት ከዓ ንሓረስታይ ኣዝዩ ኣተባባዒ ኣዝዩ ሕስር ዝበለ ስለ ዝኾነ ምክንያቱ ብሓፈሻ እቲ ሚኒስትሪ ሕርሻ ንምትብባዕ ሓረስቶት ስለ ዝሰርሕ ዋላ ኣብ ክፍሊቱ ትሕት ዝበለ ክፍሊት ስለ ዘለዎ ዝኾነ ዓይነት ቅምሶ ናይ ሓመድ ንግራቱ ዝውክለሉ ሒዙ ናብ ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር ምስታ ደብዳቤ እንድሕር ዳ መፅዩ እቲ ዘድሊ ፊዚካላዊ ኬሚካላዊ ከምኡውን ባዮሎጂካዊ ትሕዝቶ ናይቲ ሓመድ እንታይ ይመስል ምስ ሎጎዋታት ናይቲ ክኢላ ክረክብ ይኽእል ማለት እዩ ራእينا أتو درماس سلطان لعلواي تمرمر فريات حمد كان من يسرح رسالة التي أفسدنا مزيخ ذهب كنا سفيح ما يوم مخرج ما يمسم تعذبتن يمسكنا كان يا أني بارك سخوركم تعذبتن لهم زدالنا يمد مخرج ما وين أبزازي من لنا سلامك تعلكم نمسكن سلام